خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق سنڌ جي گهرو وزير ۽ وزير قانون محترم ضياء الحسن لنجار جي فرزندن جي مورو ۾ سولنگي هائوس تي آمد سولنگي هائوس مورو ۾ سولنگي برادري جي پڳدار محترم وڏيرو منير امن سولنگي ۽ تپيدار حافظ دين محمد سولنگي سندن استقبال ڪيو. ان موقعي تي حسن ضياء لنجار ۽ علي ضياء لنجار کي حج جي سعادت ماڻڻ تي وڏيري منير احمد سولنگي ۽ حافظ دين محمد سولنگي بوسڪي جا پٽڪا پارايا، جڏهن ته وڏيري جاويد اصغر سولنگي، ساجن علي سولنگي، غلام حسين سولنگي ۽ زاهد حسين سولنگي، منصور سولنگي، فياض ٻگهيو، محمد ياسين سولنگي، اڇي مسجد وارو محمد عثمان سولنگي، صحافي اياز علي سولنگي. دوست علي سولنگي، فراز گل سولنگي، صحافي مورائي اياز سولنگي، خير محمد سولنگي، صحافي غلام دستگير، پپو ماشي، صحافي ماجد ٻگهيو، قربان علي سولنگي، معشوق سولنگي ۽ ٻين هار پارائي مبارڪباد ڏني. ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي تعلقه مورو جو صدر دوست علي سولنگي ۽ پاڪستان پيپلز پارٽيء جا اڳواڻ ۽ ورڪر پڻ گڏ هيا.